ئەمڕۆ ژی ساڵی تازەیە نەوروزە هاتەوە جەژنێکی کۆنی کوردە بە خۆشیەوە هاتەوە سرودەکەت گەل هەمی ئێوارن نەوروزات کەویتە سەر لێڤن هەر کوردەکی و لە هەر جهێکی لێ بیت حەسەن زیرەک ئەو دەنگێ نەهاتیە و ناهێتە ژبیر کرن بو دەمێ زێدەتر ژێ 50 ساڵەیە ئەف سرودە ستراندی و بویە مورکا نەوروزێ. نە کارێکی بساناهیە و نۆرماڵە، دەنگن ڕەسەن د قولاچکن بەرزکرن و ژبیرکرنێ دا بهێنە نخافتن یان ژی خاڤ و سەردەڤ بهێنە هەلسەنگاندن. حەسەن زیرەک ئەوێ لە 29 چریا ئێکیا ساڵا 1921 لە باشوورێ بوکان لە ڕوژهەڵات کوردستانێ ژدایک بوی، ژێ هەژاری و نەداریا ماڵباتا وی پێڤەت ناڵی هەر ژێ تەمەنێ زاروکینی تەنگەزارد بیت. باژێر بەر باژێر گوند بەر گوند گەڕیت هەتا دگەهیتە سلێمانیێ و پاشان قەستا بەغدا دکەت. ئەو کەسە یە هەلبەستا ئەم ڕوژی ساڵی تازەیە یا هەلبەستڤانێ مەزن پیرەمێرد بۆ جەژنا نەوروزێ کریە مورک و دگەل ڤێ جەژنێ کریە هەڤ جمک لە هەمی ئێوارن ئاگر هەلکرنێ و بۆ دەمێ هەر سێ ڕوژن جەژنا سەر ساڵا کوردی لە سەر لێڤن هەر کوردەکە ئەت هێتە ڤەگێڕان. حەسەن زیرەک بخۆ فێرگەهەکا مەزنا سترانا کوردی بوو، شەنگستن وێ فرگەهێ ژی جوانی و نازکی و حەژێکرنا گەل و نیشتیمانی بوو. لبنەێن خواندنگەه پێ هاتیە ئاڤاکرن پەیڤن ڕەسەن و پری واتا بوون. لە ساڵا 1972 حەسەن زیرەک ماڵ ئاڤاهی کرد. بەلێ نەوروزا دێرین دهەرمینیت شاهدەک لە سەر عەشقا حەسەن زیرەکی بۆ ئازادی و ڤیانا کوردستانێ.